السلام عليڪم محمد سنڌي مٺو ارباب اعليٰ موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي جڏهن خيال ئي پلان ۾ رخ سهڻو ٿيندو آهي هر طرف ڄڻ موسم بهار ٿيندو آهي واهه ڪنهن خوب چيو آهي جڏهن خيالن ۾ رخ سهڻو ٿيندو آهي هر طرف ڄڻ موسم بهار ٿيندو آهي اسين ان جي يادن جا گل سجائيندا آهيون. اسين ان جي يادن جا گل سجائيندا آهيون، رستو جڏهن به ڏکيو ٿيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، جڏهن خيالن ۾ رخ سهڻو ٿيندو آهي، هر طرف ڄڻ موسم بهار ٿيندو آهي. سمجهون ڪي سمجهن، خيالي پلان مان ڪهڙو فائدو ڪو ڪجهه حاصل ٿيندو؟ سمجهون ڪي سمجهن، خيالي پلان مان ڪهڙو فائدو، ڪو ڪجهه حاصل ٿيندو؟ ڄاڻو شخص اڄڪلهه سمجهدار ٿي ويو ويندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، جڏهن خيالن ۾ رخ سهڻو ٿيندو آهي، هر طرف ڄڻ موسم بهار ٿيندو آهي. محبت اها شيء آهي جيڪا خوبصورتي يا بدصورتي کي اهميت ڪونه ٿي رکي. محبت اها شيء آهي جيڪا خوبصورتي يا بدصورتي تي اهميت بدصورتي کي اهميت ڪونه ٿي رکي. مقرر حد کان پوء آهستي آهستي سمجهي ويندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، خيالي پلان ۾ رخ سهڻو ٿيندو آهي. هر طرف ڄڻ موسم بهار ٿيندو آهي. اصلاح جي سئو لفظن کان وڌيڪ اصلاح جي سئو لفظن کان وڌيڪ تجربو انسان کي مضبوط ۽ سيکاري ڇڏيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، جڏهن خيالن ۾ رخ سهڻو ٿيندو آهي، هر طرف ڄڻ موسم بهار ٿيندو آهي. ڪجهه ڳالهين جا مطلب آهن، ڪجهه مطلب جون ڳالهيون. ڪجهه ڳالهين جا مطلب آهن، ڪجهه مطلب جون ڳالهيون. جيڪو اهو فرق سمجهندو اهو ڪامياب ٿي ويندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، جڏهن خيال ۾ خيالن ۾ رخ سهڻو ٿيندو آهي، هر طرف ڄڻ موسم بهار ٿيندو آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀئي ڄاڻين ٿو سڀني تون کي سڀني دلين کان احوال ڄاڻين ٿو توکي سڀ معلوم آهي شيطانن جي شر کان وسوسن کان پناهه گهران ٿو تون پناهه ڏي يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀئي ڄاڻين ٿو تون ئي سڀني دلن جا احوال ڄاڻيندو، توکي سڀ معلوم آهي. شيطانن جي شر کان، وسوسن کان پناهه گهران ٿو، تون پناهه ڏي. جيڪي بيمار آهن، انهن کي صحت، تندرستي، نعمت هزار عطا ڪر. همت، توفيق عطا ڪر. تنگدستي دور ڪر، ڪشادگي عطا ڪر. سکيو ستابو آسودو ڪر. الله رب العالمين الرحمٰن الرحيم التواب آهي، وڏو فضل وارو رحم ڪندڙ آهي، آس اميدون پڄائيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، جڏهن خيالن ۾ رخ سهڻو ٿيندو آهي، هر طرف ڄڻ موسم بهار ٿيندو آهي.